بسم الله الرحمن الرحيم وحكوكا السابسين اللقاء قانو عدين لعدين آيو ورر ورئيسي آن هرئي أسي جرنالكا جريدة الوطن السعودي كصبح هذا مالنتي اللحية لباتنكا تاريخ دو مانتا أو سغال لباتن اللي نشريي أو الفافيي أيان مانتا جعلهاي ورر كيمد هلكا لغو قرأي أو فربضان أو ديارات كو أها وركي آن أنو نشريي أما ورئيسي اللقاء قاضي إنا هلكا كعد دايو إنا نوحبك جرين ولا ليال سيدة أكتهين النجوى الصومالي هدا إنه وحنا ودن عربي أو مسلمة شعب كانونا وضد لغوية قانو لحد حال نمذا يدقنا شدة يأني سنج علينا إني مر والباقي ضد كلياته أي وحكي الشيجان أما أي جلان شؤنته هذا هوسة دولة الصومالية أو هدا جرتنا سيدة مدحون محمد عبد الله ومدحه كي هينا يحكم هدا حسن علي خير الوزراء كي هاي وحقي قاتي أنونا أن لطليها مدحونها هاي سياسة معتدلة أو لحد حال نمأه أو إن أي ما دام مرحلة يقل الوجرة إن أي دمان دولتها عالم كعلاقات وناكسن أي لسه ما يستو دولت البناء أنت أيضا أي ديارتها إن الصومال لا تعاونته إن لم إذا إن لا تعاونته سوران دويسه سياسة فتح الأبواب أحلى إرادة سياسة الباب هذا فرن وسوران دوين تكون لسان يتعاون كأي قاطي هير ترى إن كجارتي مركب ورئيس جاس سؤالها نقل لي ودي وحي هاي نأفر سؤالات تقريبا أما شن سؤالات عدد إسكاهد سؤال شكو بعض وحي هذي وريها ورئيسنا أحد حوق أسرعي ورئيسي وليا شيء جديد ده نيويورك تايمز عليا لتنينك قدرك أها سيد الله الشيء إيه صفير هل كان دحمري وركي ساسها وقدر غير قدر إيه دحمري جورنال كاس وين مريك وليا هاي إيه جوابتي دولة الصومال ده كم بحسه يا مركز تمد وحي رادينا يعني مركز طبعا ما يوديان أرنتا سيدة سيد وركتان وحنو جوابي أنك هدانا دولة الصومالية جوابت رسمك الصومالية وحاب حيي وزير كارمات دي بدأ تاسا يعني جوابتي دو عيتهاي وحي سؤالك لو فرع أو ليرا سؤال متابعة أما سؤال دا برلقة إيكار وحي رهن لكن وحال اللي هاي أمنك الصومالية وحافر قلنكو هاي الدولة ده قاركود سيدي قدر وكلاته وحي سوقة مثال محمد سعيد أتم إنه مرتقات او اوجد جوجو او لوجيها انه كميدا هاي رجا هرب شبابكا كميدا هاي ركلتنا على قاضي لله الى اخره اريد سبحان وجه جوابي هرت نكا صدقا وحان اري دولتنا هدا جوجت خيلغيد ما احنا دولتي كوريسي ايا مرتقاد كاس ميشا لغا سيي وحونا كو تغي ارما او عالمكو اسكودا اوغا وحتى دولتها واوين رجل بيتكا يا يو انكا يا كل حقتيدا وحكا اوغا يا دولتي خيلغا سيتي با فافاهنتيدا هيسا marka wax hada dawladdan xilligada dhaca hada jirtana ma ahan mid labaad ninkaas odaga waa kasoo baxay afkaartaas oo si rasmi ah ayuu dawladda Soomaaliya TV ay shaqanka uga sheegay inay nimankaas ay khaldanaayeen dawladda Soomaaliya ka aqbashay sida daraadeed anigu marna mu arko in qadar lagu tuhmo in ay tahay dawlad ilaalisa ama dacmisa waxaan argagixisada la yiraado Soomaaliyana calaaqad wanaagsan bay la leedahay tacaawun waxaan kala dhaxeeyaa dhamaan jawaanunta oo dhan sida daraadeed arintaas sida ah waxaan si dar ah waan sheegi doonaa in si kala loo dhigay qodobka saddexaad oo la weydiiyay wuxuu ahaa xiriirka Soomaaliya iyo Saudi ka dhaxeeyay saameyn ma ku yeeshay maadaama Soomaaliya lagu tiriyo inay dhinaca qadar ay u bayrtay arintaasna markii hore waxaan nafiyay in Soomaaliya dhinaca ay u bayrtay waxaan idhi Soomaaliya siyaasad dhexdhexaad ay ka qaadatay khaliidka oo siman calaaqad wanaagsan bayna Saudiga la leedahay sida qadar bay u leedahay dhamaan wadamada khaliidkana way la leedahay marka sida daraadeed taarta lama dhigi karo dhinacay u leexatay siyaasad dhexdhexaad ay ku taagan tahay dhinaca kale tan Saudiga si gaar ah waxaan uga hadlay in ta dawlad weyn oo cimlaaq oo calaaqo taariikh naga dhex jiray dawladda maanta jirta madaxweyne maxamed cabdullaahi farmaajana oo ilaajay ugu yaraan saddex jeer oo safar ku tagay rasmi ah oo safarka ugu badnaayo dibadda ugu baxay dawlad oo tagay ayada oo ku tagay marka dalalka khaliidka ayada ayaa ugu badnaad iyo dalalka carabta oo dhan sida daraadeed calaaqad wanaagsan baan kala dhaxeeyay malik salmaan iyo wali ahdi maxamed bin salmaan iyo madaxweynaha ka dhaxeeyay dawladda Soomaaliyana dacmi rasmi ah ayay dacmisay oo meelo badan taabtay oo looga mahadcelinayo sida daraadeed ma jirto calaaqo arinta ah in dawladda Saudiga iyo Soomaaliya ay xulguf u dhaxayso laajil xiriirka Soomaaliya qadar ka dhaxeeya siyaasadaas oo maxaawirta ah oo kala yaani in dawladaha qaar lagu biiray qaarna la cadaawaystana Soomaaliya ma bataqaanba siyaasadda madaxweyne maxamed cabdullaahi farmaajo dawladda ku hagaagay waxa weeye siyaasad dhexdhexaadnimo ku dhisan iyo in dhamaan dawladaha si siman calaaqad loola sameesto walaalaha ah ee khaliidka iyo kuwa carabta dhamaantoodba waxaan cadeynayaa marka inta wixii ka baxsan shantaas arrimood aan saas uga jawaabay in aysan aniga war lay tirin kara aysan ahayn munaasabna aysan ahayn xiriirka Saudiga iyo Soomaaliya ee walaalnimada ku dhisan uma baahna in nin wariyaha oo xogo
هذا لا وقدر دراء ورئيسي أو ناش ناشو ما بهنا أنا جانا ما أنت ما بهنين إن الدولة خليجة أو سيد قدر وكلاته ولا لا عن هاي أو الصومالي واحد بدنا أترته إن أنا جا ورنا لو تيري لو إجافي مناسب ما منع من سنين أنا جانا ما رياض يدوحة يا أبو ظبي يا كويت يا بحرين منامة يا مارت مسقط كل جذوة عواصم خليجية ولا لهن وهذا جعلنا هاي وحين ولا مديهن مقدشة مركا هبيرات وحساسية دولة الصومالية كما قبته انتاس ايان جعلها انا كسوق بقبيو وحين ليرادها انتاس كبح سنة انا قو شغلنا كماليه من اللي يتيرين كرو وانا كحماهي وحين رجينا يا ورك النسكة صحة وكنة وهين علاقات الصومالية وضم الخليج كان اويا مسوغن دولة قدرنا انا قو وحتهما وارهاب كسابسا انا اوهين واحد جورنال هذا مريكو قرينا انا وحين اللي كوي دينين صوماليا انا جعشها انا لحد ما اصل عشته وغنا باقينا ودمه الخليج ودمه العربيه كو عالم كو ان الصوماليه اي مرحله ما انت يغليل كي كجرت اي قرب سدبه وقرب استاغان خلافات كدخدود اي وهيبه دخينا ان لو سرن الصوماليا للصومالي ام باهنه ايدا بتدل تعاليسه تاسنا وا كسو غبغبينيا.